دروت ءُ درہبات۔ منا چہ آساپ آنلائن ءَ شرف شاد۔ اے وہدا بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، مارچ ءِ 2 تاریخ ءُ روچ پشنبے اِنت۔ سرجمیں ملک ءَ ہوار بلوچستان ءَ ڈیجیٹل مردم شماری بندات۔ بلوچستان ءِ 35 ضلعاں 11857 بلاک جوڑ۔ سیکورٹی ءِ ترندیں گامگیج، مردم شماری ءِ کارداراں پولیس ءُ فوج ءِ کارندہ ہمراہ۔ بلوچستان ءِ سیاسی گلاں گوشتگ کہ قوم پرستیں گلانی باسک ءُ رہشون مردم شماری ءِ چار ءُ تپاس بہ کناں، دگہ صوبہاں نشتگیں بلوچ شمار کنگ ءُ افغان پناہ گیر شمار کنگ مہ باں۔ بلوچستان ءِ پرشتگیں روڈ ءُ پہلانی بندگ ءِ کار انگت ءَ ناسرجم۔ مہلوک چہ یک جاہے دومی جاہ ءَ روگ ءَ جنجال، اثرمندیں دمگاں قضا ءُ واقعہاں بدی ءُ بیرانی گیش۔ پسنی چربندن ءَ اٹالین آبنوشی گرانٹ ءِ کروڑاں کلدار زوال، 45 کروڑ کلدار ءِ ورگی آپ ءِ منصوبہ 5 سال گوزگ ءَ پد ہم ناسرجم، دمگ ءِ مردم ٹینکرانی سرا آپ زورگ ءَ لاچار۔ نوکنڈی ءَ ٹریفک قضا، زمباد گاڑی ءُ ٹرالر ءِ ڈوک ورگ ءَ دو مردم بیران، یکے ٹپی۔ قضا ءَ پد دوئیں گاڑیانی بنگرگ ءِ سبب ءَ سئیں مردم ٹپی بوتگاں۔ گوادر ءَ بخشی کالونی ءَ تیل ءِ ڈپو ءَ آس، ہزاراں لیٹر ڈیزل ستکا، چار دکان ءُ یک ٹرکے ستکگ ءُ پر ات۔ سرجمیں ملک ءَ گران بہائی گیش، گران بہائی ءِ شرح سال ءِ برزتریں سطح 48 ءِ بلندی ءَ سر۔ یکیں سال ءَ پیماز ءِ نہاد 416 درسد، مرگ ءِ گوشت ءِ 96 درسد ءُ برنج ءِ نہاد ءَ 77 درسد گیشی اتکا۔ نوں دلگوش کنے سرجمیں ہالاں۔ سرجمیں ملک ءَ ہوار بلوچستان ءَ ڈیجیٹل مردم شماری بندات بوتہ۔ بلوچستان ءِ 35 ضلعاں 11857 بلاک جوڑ ایں۔ مردم شماری ءِ کارداراں پولیس ءُ فوج ءِ کارندہ ہمراہ باں۔ بلوچستان ءِ سیاسی گلاں لوٹ کتگ کہ افغان پناہ گیر شمار کنگ مہ باں۔ مردم شماری صوبائی کمیشن ءِ نیمگ ءَ گوشگ بوتگ کہ سرجمیں ملک ءَ ہوار بلوچستان ءَ ڈیجیٹل مردم شماری بندات کنگ بوتگ۔ بلوچستان ءِ 35 ضلعاں 11057 بلاکاں 7200 شمار کنوک، 8200 ٹیبلٹاں کار گرگ بوگا ایں۔ اولی سئیں روچاں لوگ شماری کنگ بیت۔ کمشنر ءُ اسسٹنٹ کمشنر درستیں کار کنوکانی نگرانی کناں، ہر روچ ڈیٹا اسلام آباد ءَ دیم دیگ باں۔ مردم شماری ءِ واستہ سیکورٹی ءِ ترندیں گامگیج ہم زورگ بوتگاں۔ بلوچستان ءِ سیاسی گلاں گوشتگ کہ آ مردم شماری ءَ وتی مردماں زانت ءُ سرپدی دئیگا آں ءُ باید انت کہ گیش ءَ چہ گیش باسک ءُ رہشون مردم شماری ءَ بہر بزوراں ءُ نگرانی بکناں دانکہ گوں بلوچاں زورانسری مہ بیت۔ آہاں گوشتگ کہ مئے ترس ہمیش انت کہ افغان پناہ گیر شمار کنگ مہ باں ءُ مردم شماری ءَ ہما مردم کہ جاورانی سبب ءَ دگہ صوبہاں نشتگاں، آ ہم پشت مہ کپاں۔ آہاں گوشتگ کہ مردم شماری ءَ شناختی کارڈ الم ءَ چارگ ءُ نام نبشتہ کنگ بہ باں۔ بلوچستان ءَ گوستگیں سال ءِ ہئور ءُ ہارانی تباہی ءَ پد روڈ، پہل ءُ انفراسٹرکچر انگت بحال نہ آں۔ مہلوک چہ یک جاہے دومی جاہ ءَ روگ ءَ سک جنجالیں، اثرمندیں دمگاں قضا ءُ واقعہ پیش کایاں ءُ بدی ءُ بیرانی گیش بوتگاں۔ مہلوک ءِ گوشگ انت کہ کوئٹہ ءِ وڑیں شہراں بگر داں کیچ ءِ دشت ءُ چاگی ءِ ریگزاراں درا گوستگیں بشامی ہئورانی سبب ءَ پرشتگ ءُ تباہ بوتگیں پہل ءُ دگ انگت ہما وڑ کپتگاں۔ حکومت مہلوک ءِ جنجالاں کم کنگ ءِ بدل ءَ بے سد ءُ سما ایں۔ ہئور ءُ ہاراں کساس سالے گوستہ، نہ پرشتگیں روڈ اڈ کنگ بوتگاں، نہ انفراسٹرکچر ءُ نہ کہ پہل ءُ مزنیں بند بندگ بوتگاں۔ لسبیلہ ءُ نصیر آباد ڈویژن ءِ دمگ ءَ قومی شاہراہ ءُ ہائی ویز تباہاں، سرجم ءَ اڈ کنگ وتی جاہ ءَ، اے روڈانی کنڈ ءُ بیٹ ہم برابر نہ آں۔ ادارہ ءُ انتظامیہ انچو ہم بوت نہ کننت کہ ہمے کنڈ ءُ بیٹاں ہاک ءُ سنگے مان بہ کناں۔ سیاسی راہشونانی گوشگ انت کہ حکومت بس حاکمی کنگ ءُ ور ءُ چر کنگ ءَ نشتہ، مہلوک ءِ بنکی جیڑہاں دلگوش دئیگ ءَ نہ ایں۔ اے نادلگوشی پدر کنت کہ حکومت ءَ مہلوک ءِ گم پر نہ ایں۔ اگاں حکومت مہلوک ءِ دردواریں حکومتے بوتیں، پرشتگیں روڈ ءُ پہل سالی ءِ مدت ءَ الم جوڑ بوتگ اتاں۔ پسنی ءَ چربندن ءَ اٹالین آبنوشی گرانٹ ءِ کروڑاں کلدار زوال آں۔ پسنی ءَ اٹالین گرانٹ ءِ 45 کروڑ کلدار ءِ ورگی آپ ءِ منصوبہ 5 سال گوزگ ءَ پد ہم فعال نہ انت۔ دمگ ءِ مردم ٹینکرانی سرا آپ زورگ ءَ آں۔ منصوبہ ءَ 5 سال انت کہ سرجم انت، بلے چہ ایشی ءَ مہلوک ءَ آپ رسگ ءَ نہ انت۔ کل کتگیں پائپ سڑگ ءَ آں ءُ چہ آہاں آپ ءِ سپلائی نہ بوگ ءَ انت۔ چربندن ءِ مردمانی گوشگ انت کہ ردیں منصوبہ بندی ءُ غیر معیاری پائپ لائنانی کارمرز کنگ ءَ کروڑاں کلدار ءِ منصوبہ انگت ءَ ہما وڑا کپتہ، مہلوک پہ ترمپے آپ ءَ تلوسگ ءَ ایں۔ یک ٹینکی آپ 10,000 کلدار رستہ کہ گریبیں مردمانی وس ءَ ڈن ایں۔ سیاسی ءُ چاگردی رہشونانی گوشگ انت کہ اٹالین گرانٹ ءِ ورگی آپ ءِ کروڑاں کلدار ءِ منصوبہ کہ آہانی تہا پسنی فش ہاربر واٹر سپلائی، کلمت واٹر سپلائی، میر پٹھان بازار واٹر سپلائی ءُ ایدگہ منصوبہ ہوار آں۔ چور بندن واٹر سپلائی منصوبہ ہم چہ ہمیشاں یکے، بلے اے منصوبہ ءِ شریں چار و گدار نہ بوتا، فنڈ کرپشن کنگ بوتگاں۔ انچیں بیکاریں پیپ کل کنگ بوتا کہ آپ ءِ پریشر نیتکگ پیسرا ترکگا ہاں۔ سیاسی راہشوناں گوشتگ کہ درملکی گرانٹ ءَ رستگیں فنڈ ءَ ابید سالانہ پی ایس ڈی پی ءَ موجودیں پروجیکٹاں مہلوک ءَ نپ دئیگ ءِ بدلا ورچر کنگ بوہگا ایں۔ سرکار ءِ ہزانہ ہورکیں، بلے پہ مردماں شریں کار ہچ بوہگا نہ ایں۔ دیمروئی پروجیکٹ بس نمائندہ وتی و وتی دوستیں مردمانی ور و چرا جوڑ کناں۔ اش اتاں تنوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت، شمئے روچ پہ ایمنی و تاہیر بات۔